بشیم ضبط آقا. ساکت. صدا. بوشو. دوربین. بوشو. حرکت. آقای بازنشسته، آقای معلم، آقای دکتر، خوأنن خونه بسازن. برای ساخت خونهٔ 100 میلیون تومانی باید 7 میلیون تومن هدن یک ده مهندسیشانه به بسازه که کلاً ببون 107 میلیون تومن. ولی ای کارو نکنن. خودشون به خاطر بی‌تجربگی او خانه با 150 میلیون تومن سازنن. کات. دیالوگ برسونید. بله، بله. همهٔ مهندسینم که ای کاره نین آقا. یکتا راست گونه. ساکت. صدا. بوشو. دوربین. بوشو. حرکت. آقای بازنشسته، آقای معلم، آقای دکتر، خوأنن خونه بسازن. برای ساخت خونهٔ 100 میلیون تومانی باید 7 میلیون تومن هدن یک ده مهندسیشانه به بسازه که کلاً ببون 107 میلیون تومن. ولی ای کارو نکنن. خودشون به خاطر بی‌تجربگی او خانه با 150 میلیون تومن سازنن. همهٔ مهندسینم که ای کاره نین آقا. هرچی ببون مهندسن. کات. آقا، مهندسین با احترام بگو، تحقیرآمیز نگو. هرچی ببون مهندسن ده. آه، خوبه. آقا، بشیم ضبط. ساکت. صدا. بوشو. دوربین. بوشو. حرکت. آقای بازنشسته، آقای معلم، آقای دکتر، خوأنن خونه بسازن. برای ساخت خونهٔ 100 میلیون تومانی باید 7 میلیون تومن هدن یک ده مهندسیشانه به بسازه که کلاً ببون 107 میلیون تومن. ولی ای کارو نکنن. خودشون به خاطر بی‌تجربگی او خانه با 150 میلیون تومن سازنن.